ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. پۈتكۈل دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرچە ئاڭلاپ چۈشىنىدىغان قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق ئىستانبۇلدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان بىر-بىرىمىزگە شۇ سالامەتلىكنى، بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيالىقتا سالامەتلىكنى، بەخت-سائادەتنى تىلەيدىغان سالام بولغان ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالامنى قىلىش بىلەن رامىزاننىڭكى بىرىنچى كۈنى، يەنى باياتىن بىز زورلۇق يەپ، ھازىر ئارىلىقتىن بىر قانچە سائەت ئۆتتى، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن ئەتىگەن مەن ناھايىتى ياخشى بىر خەۋەرنى، بىر نەرسە ئاڭلىدىم. قاراپ باقساڭلار، سىلىمۇ تىڭشاپ باقساڭلار بولىدۇ. ياخشى ھەمراھ، قۇرئانى كەرىم، قۇرئانى كەرىم. بۇنى نىدا تورىدىن تارقىتىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. سۈرىسى مەككىدە نازىل بولغان. جەمئىي يەتتە ئايەت. ياخشىلىقى چەكسىز، ئىنئامى كۆپ ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئاللاھقا ھەمدۇ سانالار بولسۇن. ئاللاھ ئالەملەرنىڭ رەببىدۇر. ياخشىلىقى چەكسىز، ئىنئامى كۆپتۇر. جازا ۋە مۇكاپات كۈنىنىڭ ئىگىسىدۇر. ئەي ئاللاھ، بىز ساڭىلا ئىبادەت قىلىمىز ۋە سەندىنلا ياردەم تىلەيمىز. بىزنى توغرا يولغا ئېرىشتۈرگىن. سەن ئىنئام قىلغان، غەزىپىڭگە يولۇقمىغان ۋە ئازمىغانلارنىڭ يولىغا. دېمەك، نىدا تورىدىكى بۇرادەرلەر، ئەلھەمدۇلىللا، ئاللا سىلەردىن رازى بولسۇن. بۇ يەردە فېيسبۇكتىن سىلەرگە سالام يوللايمىز. ئىنشاللا ئۇيغۇرلارنىڭكى مەدەنىيەت تارىخى بولسۇن، ئىسلام تارىخى بولسۇن، ئىشقىلىپ ئۈزلۈكسىز تۈردە تۆھپە قوشۇۋاتقان نۇرغۇنلىغان ئىنسانلار بار. شۇلارنىڭ، يەنى داۋامى، يەنى كارۋان يولىنى داۋام قىلىدۇ. بۇ ئەمدى ھاياتلىق، بۇ تارىخ، بۇ ئۈزلۈكسىز داۋام قىلىدىغان بىر نەرسە، ئىنشائاللا. ھەر زامان ياخشى ئىنسانلار ئارىمىزدىن كۆپلەپ چىقسا دەپ ئارزۇ قىلىمىز. ئەمما ھەر قانداق بىر ياخشى، يەنى كالىتە دەپ قويىمىز. ياخشى نەرسە كۆپ بولمايدۇ ئادەتتىچۇ. ناھايىتى ئاز بولىدۇ. شۇڭلاشقا ئۇنىڭ ئېتىبارى بولىدۇ. ئەگەردە كۆپ بولغان، سانغا ئەگىشىدىغان ئىش بولغان بولسا، سۈپەتكە ئەگەشمەستىن، ئۇنىڭ روھىغا، ئۇنىڭكى مەزمۇنىغا ئەگەشمەستىن، ھەقىقەتكە ئەگەشمەستىن، سانغا ئەگىشىدىغان ئىش بولسا، بۇ ئەمدى ئاللانىڭكى خالىغان بىر ھەقىقىتى ئەمەس. قولىمىزدىكى بۇ كىتاب قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى، قەدىرلىك قېرىنداشلار. مەن ئۈستىگە يېزىپ قويغانتىم، خەت بىراز چوڭ يېزىلىپ قاپتۇ. مېنى ئايپەدتە بۇنى قانداق كىچىك يېزىشنىمۇ ئۇقالماي قالدىم. شۇنداق بولسىمۇ، ئاساسلىق مەقسەت بۇ يەردە قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتۈش. نىدا تورىدىكى قېرىنداشلىرىمىزمۇ شۇنداق ياخشى ئوقۇپتۇ. ئەسلى بۇلار ئوقۇغان يەردە مېنىڭ بۇنى ئوقۇشۇم ئارتۇقچە، يەنى بىر يەرگە ئەكېلىپ بۇنى سېلىشتۇرغىلى بولىدىغانمۇ بىر ئىش ئەمەس. ئەمما بىز ئۇنى ئىنشائاللا دائىم ئاڭلايمىز. قۇلىقىمىزنىڭ، تېلېفونىمىزغا چۈشۈرۈپ ئىنشائاللا. ئەمما بۇ رامىزان ھەر بىرىمىزگە پەرز. ئاندا بولغاندىكىن رامىزاندا پەقەت سۇ ئىچمەي، تاماق يېمەي ياكى باشقا بىر ئىش قىلمايلام ئۆتكۈزۈش مەقسەت ئەمەس رامىزاندا. ئۇنى ئادەتتە ھەرقانداق ئادەم قىلالايدۇ. ئەمما باشقىلارنىڭ رامىزانىدىن، رامىزاننىڭ روھىغا ئۇيغۇن ھالەتتە، قۇرئانى كەرىمدىكى ھېلىقى ئايەتتە سىلەردىن بۇرۇنقى ئۈممەتلەرگىمۇ رامىزان روزىسى پەرز قىلىنغاندەك، سىلەرگىمۇ رامىزان روزىسى پەرز قىلىندى، تەقۋالىققا ئېرىشىشىڭلار ئۈچۈن دەيدۇ. بۇ يەردىكى مەقسەت تەقۋالىققا ئېرىشىش. تەقۋالىققا ئېرىشىشنىڭمۇ يوللىرى بار. تەقۋالىققا ئېرىشىشنىڭ يوللىرىنىمۇ قۇرئانى كەرىم بىزگە كۆرسىتىپ قويغانلىق، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھاياتىدا تەتبىقلىغانلىق. شۇڭلاشقا، قەدىرلىك قېرىنداشلار، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋىدا نۇتقىنى، خۇتبىسىنى ئاڭلىغانلار بولۇشى مۇمكىن. قايسى كۈنى دەرستىمۇ بىراز، قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن كىتابتىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەج قىلغانمۇ دېگەن سوئالغا جاۋابەن، ھەج قىلغان، ۋىدا ھەججىنى قىلغان. يەنى ھىجرىيەنىڭكى 9-يىلى دېگەن نېمىنى كۆردۇق. 10-يىلمۇ، 9-يىلى. شۇڭلاشقا، شۇ يەردىمۇ مەن سىلەرگە يەتكۈزدۈممۇ، يەتكۈزدۈممۇ، يەتكۈزدۈممۇ دەپ سورىغىنى باشقا بىر نەرسە ئەمەس، قەدىرلىك قېرىنداشلار. ئاللانىڭ سۆزىنى يەتكۈزدۈممۇ دەيدۇ. مەن ئۆزۈمنىڭ سۆزىنى يەتكۈزمىدىم سىلەرگە دەيدۇ. شۇڭا رەسۇل ئۇ ئاللانىڭ سۆزىنى يەتكۈزگۈلۈك. ئاللانىڭ سۆزى نېمە؟ قۇرئانى كەرىم. شۇڭلاشقا ئاللانىڭ سۆزى قۇرئانى كەرىم بولغاچقا، بىز ئەگەر رامىزاندا نازىل بولۇشقا باشلىغان شۇ قەدىر كېچىسىدە نازىل بولۇشقا باشلىغان شۇ قۇرئانى كەرىمنى ئەگەر مەنىسىنى چۈشىنىپ، مۇشۇ رامىزاندا بىز پۈتۈنلەي باشتىن ئاياغ ۋەزىپە ئەمەس، چۈشىنىپ ئوقۇشقا، ھېچ بولمىسا بىر قېتىم ئۆتكۈزۈشكە ئاللا بىزنى نېسىپ قىلسا، بىز باشقا رامىزانلىرىمىزدىن خېلى پەرقلىق ھالدا ئۆتكۈزگەن بىر رامىزان بولغان بولىدۇ دەپ ئويلايمىز. نەچچە يىلنىڭ يانقىسى، بىز زاتەن مۇڭلىنىپ، ئايەتلەرنى ئاڭلاپ، تىڭشاپ، تەرەۋىلەردە تۇرۇپ، مەيلى سەككىز رەكەت بولسۇن، مەيلى 20 رەكەت بولسۇن، ئوقۇپ قىلغانلىرىمىز بولدى. ئەمما ھازىر بۇ مۇڭلام بىزنى كەسمەيدۇ. شۇڭلاشقا بۇ يەردە بىر نېمە بولۇشى كېرەك دېسە، ئاڭلام. بۇ قۇرئانى كەرىمنىڭكى زادى ئوقۇغان ئايەتلىرىمىز بىزگە نېمە دېمەكچى؟ شۇنى ئوبدان بىلىشىمىز كېرەك، قەدىرلىك قېرىنداشلار. مەن ئاۋازىم چىقتىمۇ چىقمىدى، بىر قاراپ باقاي. شۇڭلاشقا نىدا تورىدىكىنى ھەم تىڭشاڭلار، ئەگەردە مۇمكىن بولسا، بۇنىمۇ بىر بىرلىكتە ئۆگىنىپ ئۆتسەك تېخىمۇ ياخشى دېگەن مەقسەتتە بۇنى باشلىۋالدۇق. مۇڭلىنىپ، ئاندا بولسا بىرىنچى بەتتىن تارتىپ ئۆگەنمەكچى بولغانتۇق. بۇنىڭكى كىرىش سۆزىنى بىز قايسى كۈنى ئوقۇدۇق، لېكىن تولۇق ئوقۇمىدۇق، پەقەتلا ھېلىقى كىرىش سۆزىنى ئىزاھلىرىنى ئوقۇمىدۇق. ئۇنى كېيىن ئايرىم ئوقۇۋالامىز ياكى بولمىسا قۇرئاننى سېتىۋالغاندىن كېيىن ھەرقايسىڭلار ئۆز ئالدىڭلارغا ئوقۇساڭلار تېخىمۇ ياخشى. چايناپ بەرگەن ناننىڭ تەمى شۇ چاينىغان ئادەمنىڭ ئاغزىدا قېلىپ قالارمىش. يەنى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى. تەرجىمە قىلغۇچى ئەنەس ئالىم. ئەنەس ئالىم ئاكىمىز بىلەن كۆرۈشتۈم. مۇشۇنداق بىر مەسلىھەتلەشكەن بالىلار بىلەن، سىلىنىڭكى قۇرئانى كەرىمنى ئەتىگەنلىكى ۋە چۈشتىن كېيىن ئىككى دەرس قىلىپ، ئەتىگەنلىكى 10 بەت ئوقۇساق، چۈشتىن كېيىن 10 بەت ئوقۇپ، مۇشۇنداق فېيسبۇكتا، فېيسبۇك قۇرئان ھالقىسى قىلىپ، مۇنداق ماڭساق قانداق بولا دېسەك، ناھايىتى ياخشى ئويلىشىپلا، ئوقۇسىلا ئۇمۇ بىر خىزمەت بولغاندىكىن دېدى. شۇڭلاشقا، بۇنى بىرلىكتە ئۆگىنىپ، رامىزاننى باشقا بىر روھ بىلەن باشلايلى، قەدىرلىك قېرىنداشلار. فاتىھە سۈرىسى. ئىزاھات بېرىلىپتۇ. يەنى بۇ يەتتە ئايەت، يەتتە ئايەتتە ئالتە ئىزاھات بېرىلىپتۇ. مەسىلەن، ياخشىلىقى چەكسىز، ئىنئامى كۆپ ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. بىرىنچى ئىزاھاتنى ئوقۇپ ئۆتىمىز. ئىزاھاتلار بۇ قۇرئان كەرىم تەرجىمىسىنىڭ ئايىغى تەرەپكە بېرىلگەن 604-بەتتە بار. مەن ئىزاھاتلارغا بەلگە قويۇپ، ئەشەدىن ئاسانلا تاپىدىغانغا نېمە قىلسام بولغۇدەك. يەنى ئاللاھ تائالا تۇنجى نازىل قىلغان ئايىتىدە مۇنداق دەيدۇ: اقرأ باسم ربك الذي خلق. ياراتقان رەببىڭنىڭ ئىسمى بىلەن ئوقۇ. ئەلەق، يەنى 96-سۈرىنىڭ بىرىنچى ئايىتى. ئاللاھ تائالا بۇ ئايەتتە ئۆزىنىڭ ئىسمى بىلەن ئوقۇشقا بۇيرۇيدۇ. بۇنىڭ مەنىسى، ئى شۇنىڭكى مەنىسىنى ئۇستاز مۇشۇنداق يېشىپتۇ، يەنى ئىزاھلاپتۇ. ئاللاھقا ھەمدۇسانالار بولسۇن، ئاللاھ ئالەملەرنىڭ رەببىدۇر دېگەن ئىككىنچى ئايەتتە ئىككى ئىزاھات باركەن، ئاللاھقا ھەمدۇسانالار بولسۇننىڭ ئىزاھاتى نېمىكەن؟ ھەمد لۇغەتتە ماختىماق، مەدھىيلىمەك، تەشەككۈر بىلدۈرمەك، ھەمدۇسانا ئېيتماق دېگەن مەنىلەردە كېلىدۇ. ئەلىف لام ئەل بۇنىڭ ھەقىقىي تۈردىكىنى ئىپادىلەيدۇ. ئاللاھ لەۋزىنىڭ بېشىدىكى لام، لى، بۇنىڭ ئاللاھقىلا ئېيتىلىدىغانلىقىنى كۆرسىتىدۇ. پۈتۈن بۇلارغا ئاساسەن بۇ جۈملىنىڭ تەرجىمىسى ھەقىقىي ماختاشلار ۋە چىن مەدھىيەلەر پەقەت ئاللاھقىلا ئېيتىلىدۇ دېگەن بولىدۇ. لېكىن بۇ جۈملىنى ئوقۇغان كىشى ئاللاھقا باشقىسىنىڭ ھەمدۇسانا ئېيتقانلىقىنى خەۋەر قىلماستىن، بەلكى ئاللاھقا ئۆزىنىڭ ھەمدۇسانا ئېيتقانلىقىنى ئىپادىلىشى لازىم. بۇ سەۋەبتىن بۇ جۈملىنىڭ مەنىسى ئاللاھقا ھەمدۇسانالار بولسۇن دېگەن بولىدۇ. بۇ مەنىنىڭ يەشمىسى پۈتۈن بىز ساڭىلا ئىبادەت قىلىمىز ۋە سەندىنلا ياردەم تىلەيمىز. بىزنى توغرا يولغا ئېرىشتۈرگىن. سەن ئىنئام قىلغان، يەنى ئىنئام قىلغانلار كىملەركەن؟ ئاللاھ ئىنئام قىلغانلار نەبىيلەر، راستچىللار، شېھىتلار ۋە ياخشىلاردۇر. سۈرە نىسا، 69-ئايەت. يەنى مۇشۇ ئەلھەمدۇدىكى ئاشۇ بىر ئايەتنىڭكى نېسىنى باشقا بىر ئايەت ئارقىلىق باغلاپ مۇنداق چۈشىنىمىز، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا بۇ تەرجىمىنىڭكى، بۇ ئىزاھلىق تەرجىمىنىڭكى ئۇسۇلى، ئۇسلۇبى بامباشقا. باشقا بىر نېمىگە ئېرىشىسىلەر، ئۇسۇلغا. غەزىپىڭگە يولۇقمىغان، يەنى ئاللاھنىڭ غەزىپىگە يولۇققانلار قۇرئانى كەرىمدىن مېنىڭ ئېنىقلىشىمچە تۆۋەندىكى يەتتە تۈرلۈك كىشىلەردۇر. بىرىنچى، يەھۇدىيلار. بەقەرە، 61، 90، ئال ئىمران، 112، مائىدە 60، ئەراف، 152. ئىككىنچى، قاتىللار. نىسا، 93. ئۈچىنچى، جەڭ مەيدانىدىن قاچقانلار. ئەنفال، 16. تۆتىنچى، مۇرتەتلەر. نەھىل، 106. بەشىنچى، تۇزكورلار. تاھا، 81. ئالتىنچى، ئاللاھنىڭ دىنى توغرىسىدا مۇنازىرە قىلىشىدىغانلار. شۇرا، 16-. يەتتىنچى، دېگۈچىلەر. مۆمىنۇن، 105، 106. ئىككىنچى، ئىمان ئېيتقاندىن كېيىن كاپىر بولغانلار. مائىدە، 12. ئۈچىنچى، ئاللاھنىڭ يولىدىن توسقانلار. نىسا، 167. تۆتىنچى، دىندا چېكىدىن ئاشۇرۇۋەتكەنلەر. مائىدە، 77. بەشىنچى، گۇمانغا ئەگەشكەنلەر. ئەنئام، 116. ئالتىنچى، دۇنيا ھاياتىنى ئاخىرەت ھاياتىدىن ئارتۇق كۆرگەنلەر. ئىبراھىم، 3. يەتتىنچى، ئاللاھقا شېرىك كەلتۈرگەنلەر. نىسا، 116. سەككىزىنچى، ئاللاھتىن غەيرىگە نازىل قىلغان كىتابنى يوشۇرغانلار. بەقەرە، 174، 175، 17- كاپىرلار. نىسا، 410، نىسا، 36، 41. يەنى، قەدىرلىك قېرىنداشلار، نېمە دەپتۇ دېگەن چاغدا، سۈرە فاتىھەنىڭكى ئاخىرىدىكى غەزىپىڭگە يولۇقمىغانلار دېگەننى ئۆگىنىپ ئۆتتۇق. ئازمىغانلار، يەنى ئازغانلار توغرۇلۇق بۇ يەردە ئۇستاز 17 تۈرلۈك كىشىنى تىزىپتۇ. بۇ 17 تۈرلۈك كىشى ئاللاھنىڭ كالامىنى يالغان دېگۈچىلەر، ئىمان ئېيتقاندىن كېيىن كاپىر بولغانلار، ئاللاھنىڭ يولىدىن توسقانلار، دىندا چېكىدىن ئاشۇرۇۋەتكەنلەر، گۇمانغا ئەگەشكەنلەر، دۇنيا ھاياتىنى ئاخىرەت ھاياتىدىن ئارتۇق كۆرگەنلەر، ئاللاھقا شېرىك كەلتۈرگەنلەر، ئاللاھتىن غەيرىگە دۇئا قىلغانلار، ئاللاھنى قويۇپ ئىنساندىن ۋە جىندىن بولغان شەيتانلارنى ۋەلى قىلغانلار، قىلىۋالغانلار، زالىملار، ئاللاھقا ۋە رەسۇلۇللاھقا ئاسىيلىق قىلغانلار، ئاللاھنىڭ زىكرىگە قەلبى قاتتىق بولغۇچىلار، ئاللاھنىڭ دەۋەتچىسىنىڭ دەۋىتىنى قوبۇل قىلمىغانلار، قىيامەتنىڭ قايىم بولۇشىنى ۋە ئاخىرەتتىكى ھېسابنى ئىنكار قىلغانلار، مۇناپىقلار، ئاللاھ نازىل قىلغان كىتابنى يوشۇرغانلار ۋە كاپىرلار. دېمەك، مۇشۇ 17 كىشىلىك، 17 تۈرلۈك ئازغۇن كىشىلەرنى دەپتۇ. راھىل ئابدۇرېشىت قېرىندىشىم، سىزنىڭ رامىزىنىڭىز مۇبارەك بولسۇن. ئاللا سىزنىڭمۇ ئەجرىڭىزنى ھەسسىلەپ بەرسۇن. بۇ يەردىكى مانا سۈرە فاتىھەنى ئوقۇش ئۈچۈن قاراڭلار، مانا ھازىرمۇ ئىزاھمۇ 17 تۈرلۈك ئادەمنى، ئازغۇن ئادەمنىڭ رىزىقتىن بىزنىڭ يولىمىزدا چىقىم قىلىدۇ. ئۇلار يەنە شۇنداق كىشىلەركى، ساڭا نازىل قىلغان كىتابقا ۋە سەندىن ئىلگىرى نازىل قىلىنغان كىتابلارغا ئىشىنىدۇ. ئاخىرەتكە بولسا قەتئىي ئىشىنىدۇ. ئەنە شۇلار رەببىدىن كەلگەن ھىدايەت ئۈستىدە بولغانلاردۇر. مۇرادىغا يەتكۈچىلەر ئەنە شۇلاردۇر. بۇ يەردە مانا ئىككىنچى ئايىتىدە، ئىككىنچى سۈرىنىڭكى، ئۇ بۇ كىتابتۇر دېگەننى توغرۇلۇق، ئۇنىڭدىن كېيىن تەقۋادارلار توغرۇلۇق، ئۇنىڭدىن كېيىن ھىدايەتتۇرنى توغرۇلۇق، ئۇنىڭدىن كېيىن ھىدايەت ئۈستىدە بولغانلار توغرۇلۇق. ئەبەدىي راھەت يولىنى كۆرسىتىدىغان كىتابتۇر. ئەڭ ئاخىرىدىكى ھىدايەت ئۈستىدە بولغانلاردۇر دېگەننى نېمە دەپتۇ دېسىڭىز، ئاللاھ تائالا ئادەم ئەلەيھىسسالامنى ۋە جۈپتى ھەۋۋانى ھۇزۇرىدىن قوغلىۋەتكەندە ئۇلارغا، مەندىن سىلەرگە بىر ھىدايەت كېلىپ، كىم ھىدايىتىمگە ئەگەشسە، ئۇنداقتا ئۇلارغا ھېچ قورقۇنچ يوقتۇر ۋە ئۇلار ھەرگىزمۇ غەمكىن بولمايدۇ. بەقەرە، 38. مەندىن سىلەرگە بىر ھىدايەت كېلىپ، كىم ھىدايىتىمگە ئەگەشسە، ئۇنداقلار ئازمايدۇ ۋە بەختسىز بولمايدۇ. يەنى سۈرە بەقەرەدە، ئاشۇ نېمىسىدە، ئالدىنقى بەش ئايەتتە ئۈچ يەردە، تۆت يەردە مۇشۇنداق نوت چۈشۈپتۇ، ئۈچ يەردە. بىر، ئىككى، ئۈچ، تۆت يەردە. يەنى بۇ كىتاب دېگەنگە، ئۇنىڭدىن كېيىن تەقۋادارلار دېگەنگە، ئۇندىن كېيىن ھىدايەتتۇر دېگەنگە، يەنە بىرسىگە ھىدايەت ئۈستىدە بولغانلار، ئۇندىن كېيىن مۇرادىغا يەتكۈچىلەر ئەنە شۇلاردۇر دەپتۇ. مۇرادىغا يەتكۈچىلەر توغرۇلۇق نېمە دەپتۇ؟ يەنى بۇ يەردە مۇرادىغا يەتكۈچىلەر دەپ تەرجىمە قىلىنغان كەلىمە مۇفلىھۇنە بولۇپ، بۇ كەلىمىنىڭ ئەسلى مەسدىرى، سۆز تومۇرى فەلاھتۇر. فەلاھنىڭ مەنىسى دائىمىي نېمەتكە ۋە ئەبەدىي ياخشىلىققا ئېرىشىش دېگەن بولىدۇ. خەلىل ئىبن ئەھمەد، كىتابۇل ئەين، ئەزھەرى، تەھزىبۇل، بۇ قامۇسلارنىڭ ئىسمىكەن. بۇ فەلاھ ئەئلا سۈرىسىنىڭ 14-ئايىتى بىلەن شەمس سۈرىسىنىڭ 9-ئايىتىدە ئۆزىنى پاك تۇتقانلارغا ۋەدە قىلىنغان. بۇ ئايەتلەردە بولسا بۇ ۋەدىنىڭ تەكرارلىنىشى بىلەن بىرلىكتە ئۆزىنى پاكلاشنىڭ ئىمان ۋە ياخشى ئەمەل بىلەن بولىدىغانلىقى بايان قىلىنغان. ئىمان ۋە ياخشى ئەمەل بولسا تۆۋەندىكى ئايەتلەردە تەپسىلىي بايان قىلىنغان. ئالى ئىمران، ئايەت نومۇرلىرىنى بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاشۇ قاراپ كۆرسىتىدۇ. دېمەك، دائىمىي نېمەت ۋە ئەبەدىي ياخشىلىقنى ھەر كىشى ئارزۇ قىلىدۇ. لېكىن ئۇلارغا پەقەت قۇرئانى كەرىمدە تەرىپلەنگەن مۆمىن مۇسۇلمانلارلا ئېرىشىدۇ، دەپتۇ. دېمەك، بۇ 20 مىنۇت بوپتۇ مانا. بۇ شەرھى، مانا مۇشۇنداق. ئەگەر كۆرسەتكەن ئايەتلەرنى ئوقۇپ ئۆتىدىغان بولساق، بۇ دەرس سوزۇلۇپ كەتتى دېگەن گەپ. كاپىرلارغا كەلسەك، ئۇلارنى ئاگاھلاندۇرساڭمۇ، ئاگاھلاندۇرمىساڭمۇ، ئۇلار ئۈچۈن بەرىبىر. ئۇلار ئىمان ئېيتمايدۇ. ئاللا قەدىرلىك قېرىنداشلار، ئەنە شۇلار ھىدايەتكە زالالەت سېتىۋالغان، بۇ سەۋەبتىن تىجارەت پايدا بەرمىگەن ۋە توغرا يولدا ماڭمىغان كىشىلەردۇر. ئۇلارنىڭ ئەھۋالى ئەتراپنى يورۇتۇش ئۈچۈن ئوت ياققان كىشىنىڭ ئەھۋالىغا ئوخشايدۇ. ئەمما ئوت ئۇنىڭ ئەتراپىنى يورۇتقاندا، ئاللاھ ئۇلارنىڭ نۇرىنى ئېلىپ كەتتى ۋە ئۇلارنى قاراڭغۇلۇقلار ئىچىدە كۆرەلمەيدىغان بىر ھالەتتە قويۇپ قويدى. يەنى بىزنىڭ كۆزىمىزنىڭ كۆرۈشى ئۈچۈن، قەدىرلىك قېرىنداشلار، نۇر يامغۇر ياغدۇرۇپ، ئۇنىڭ بىلەن سىلەرگە رىزىق سۈپىتىدە مېۋىلەرنى چىقىرىپ بەردى. شۇنىڭ ئۈچۈن سىلەر بىلىپ تۇرۇپ، بەزى كىشىلەرنى ئاللاھ بىلەن ئوخشاش تۇتماڭلار. ئەگەر سىلەر بىز بەندىمىزگە نازىل قىلىنغان قۇرئاندىن شۈبھىلەنگەن بولساڭلار، قېنى ئۇنىڭ ئوخشىشىدىن بىر سۈرە كەلتۈرۈپ بېقىڭلار. ئاللاھتىن باشقا پۈتكۈل شاھىتلىرىڭنى ئەنداددۇر. ئەنداد نىددىنىڭ كۆپلۈكىدۇر. نىد، ئاللاھقا ئوخشاش بەزى ئالاھىيەتلەرگە ئىگە دەپ قارالغان ۋە ئاللاھقا قارشى بىر قىسىم يەنى ئاللاھقا قارشى بىر قىسىم ئىشلارنى قىلالايدىغانلىقىغا ئېتىقاد قىلىنغان نەرسىدۇر. بۇ سۈپەتتىكى رامىزان ئېيىغا مۇبارەك بولسۇن. دېمەككى، بىز رامىزاننى قۇرئانى كەرىم بىلەن بىرلىكتە ئۆتكۈزسەك، ئۇنىڭ مەناسىنى چۈشەنسەك، ئۇ چاغدا بىزگە رامىزاننى نېمە ئۈچۈن تۇتقانلىقىمىزنىڭ مەنىسىنى تېخىمۇ ياخشى بىلەلەيمىز ۋە ئاللاھقا بولغان چەكسىز ھەمدۇ سانالىرىمىزنى ئاللاھنىڭ دىنىنى ئۆگىنىش ئۈچۈن قۇرئانى كەرىمنى رەسمىي چۈشىنىپ ئۆگەنمەي بولمايدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئىنشائاللا.